قلات میں فارمی مرغی کے گوشت کی قیمت میں ایک ہفتے میں 200 روپے اضافے کے ساتھ ہی قیمت 720 روپے فی کلو ہو گئی۔ شہری پریشان اور حیران ہے کہ یکدم قیمت میں اتنا اضافہ کیسے ہو گیا۔ دکانداروں نے قیمت میں مزید اضافے کا عندیہ دے دیا۔ غریب آدمی کے لیے مرغی کا گوشت کھانا بھی مشکل ہو گیا ہے۔ لوگوں کا کہنا ہے کہ پرائس کنٹرول کمیٹیاں خاموش تماشائی بنی ہوئی ہے۔ داڑے کہ ارے ہرا فارمی ککڑ ءِ بھاز مہنگا مننگ ٹی ءِ، داسہ تقریباً 750 روپئی کلو ءِ۔ اینو کہ ارے غریب نا وس آن پیش تمنگ ٹی ءِ۔ ہندن نمے خبر ءِ کہ داڑے کہ ارے کل ئنا دو ئنا روزگار ءِ، لہٰذا کہ ارے نن وش والا سنگت آتیان ہندا ریکویسٹ کینہ دا معاملہ ءِ ہرفر تاکہ کہ ارے انت ایلو ءِ سرکار دانا ریٹ ءِ قلات ٹی۔ پین سوئی اسٹ خو کبین کرینو، اسہ پورا مسہ توئی ننا ٹیسٹ ءِ کہ مترن تے گمر اسے۔ داس دال زرس داڑے ہلکن گڑا گدریفین ہچ اف حالت آخ۔ السلام علیکم بھائی صاحب، دادے کہ مہنگائی قلات ٹی بے انتہائی مہنگائی زیادہ مننگ ٹی ءِ۔ داڑے نن ڈی سی صاحب آن خواست کینہ کہ او سوزی ٹی برے، مچہ الیکشن ارے کم کے، او سو کہ ارے 700 آن 750 روپئی ٹی بننگ ٹی ءِ، اوم ککڑ نا فارمی آ۔ نن ڈی سی صاحب آن ہندا خواست کینہ کہ مچہ ہندا مہنگائی نا زیہا زور خلے، مچہ ہندا مہنگائی ءِ شیف کے۔ سر، بھاز مہنگائی نا خلاف نن کرے ہندن مسنن کہ اسل سمجھہ نن تو ہندا غریب بندغ ان کہ نن دیہاڑی کینہ، پورا گنی کننگ کپنہ تا۔ او سوخ ہندن ءِ کہ نن سمجھہ اودے تغ ٹی خننہ، بقایا اودے مقابل نن ہلنگ کپنہ۔